اور آج الحمدللہ مختلف قسم کے فضائل و برکات میں مبنی ہے. جیسا کہ میں ہر دفعہ بیان کرتا ہوں کہ یہ ولایت کے اولاد ہے کہ شادی سلسلے میں ولایت کا شارٹ کٹ ہے اور بہت طویل راستہ نہیں ہے. امام سیدنا ابوالحسن علی شاذلی رحمۃ اللہ علیہ فرماتے ہیں کہ اللہ کی قسم میں ایسا طریقہ لے کر آیا ہوں جو نہ مجھ سے پہلے کوئی لے کے آیا نہ میرے بعد کوئی لے کے آئے گا، اور یہ اللہ تعالیٰ تک پہنچنے کا سب سے قریب ترین راستہ ہے. تو اس کی صورت کیا ہے؟ وہ یہی صورت ہے کہ آپ رحمۃ اللہ علیہ کی تعلیمات کو اپنایا جائے اور پھر جو اوراد وظائف سلسلہ شاذلیہ کے ان کو اپنایا جائے اجازت کے ساتھ. تو انشاءاللہ تعالیٰ بہت جلد انشاءاللہ تبارک تعالیٰ اللہ تعالیٰ کی قربت خصوصی قربت حاصل ہوں گی. تو اس لیے سیدی عربی دارقطنی رحمۃ اللہ تعالیٰ علیہ عظیم الشان بزرگ جو کہ 50 سال مرتبہ غوثیت کے فائز رہے، وہ فرماتے ہیں کہ جو ان اوراد پر دوام اختیار کرے، صبح و شام باقاعدگی سے پڑھے، تو اس کے لیے آسمان کے دروازے کھل جائیں گے. یعنی آسمان کے دروازے کھلنا اللہ تعالیٰ کی خصوصی رحمتوں کے نزول کی طرف اشارہ ہے، اور فرماتا ہے کہ جلد ہی اللہ تعالیٰ اسے اپنا ولی بنا لے گا اور اس کے یہ اوراد وظائف دین و دنیا کے سارے کاموں کے لیے کفایت کرتے ہیں. تو یہ الحمدللہ رب العالمین ایسے عظیم الشان وظائف ہیں. تو انشاءاللہ تعالیٰ اس کو ہم شروع کرتے ہیں. اور وظائف کا فائدہ اکثر جب ہے کہ جب یہ بزرگوں نے جو ٹائم بتایا ہے اس ٹائم میں یہ وظائف پڑھے جائیں، کیونکہ یہ 2 ٹائم ایسے ہیں کہ اس میں نامہ اعمال تبدیل ہوتے ہیں. کہ جو صبح کے فرشتے ہوتے ہیں وہ شام میں اپنا رجسٹر لے کے چلے جاتے ہیں، اور جو شام میں آتے ہیں وہ صبح میں رجسٹر لے کے چلے جاتے ہیں. تو دن کے جو اینڈس ہیں ان کے اندر استغفار کرنے کا فائدہ یہ ہوتا ہے کہ دن میں خدا نہ خواستہ کوئی گناہ بھی صادر ہوئے ہیں تو استغفار کرنے کی برکت سے آپ کے گناہ صاف ہو جائیں گے. اور جو بزرگ فرماتے ہیں کہ صوفی وہ ہوتا ہے کہ 40 سال تک اس کے نامہ اعمال میں کوئی گناہ نہ لکھا جائے تو ان لوگوں میں شامل ہو جاتا ہے. انہوں نے یہ نہیں کہا کہ گناہ نہیں کرتا، گناہ انسان سے ہوتا ہے، لکھا نہ جائے یا لکھا گیا ہو تو وہ مٹا دیا جائے تو وہ اس سے حاصل ہوگا آپ کو انشاءاللہ تعالیٰ. تو ہم شروع کرتے ہیں، میرے ساتھ ہم آواز ہو کر پڑھیے گا. اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، بسم اللہ الرحمن الرحیم، بسم اللہ الرحمن الرحیم. وما تقدموا لأنفسكم من خير تجدوه عند الله هو خيرا وأعظم أجرا واستغفروا الله إن الله غفور رحيم. أستغفر الله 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 أستغفر الله
अस्तगफिरुल्लाह अल-अज़ीम ला इलाहा इल्ला हुवल हय्युल क़य्यूम व अतूबु इलैह। तमाम हज़रात अपनी आवाज़ निकाला करें कि ये आवाज़ निकालने से तकब्बुर दूर होता है। वैसे हम बातचीत करते हैं तो बड़ी जोर जोर से बात करते हैं, लोगों को कहना पड़ता है कि भाई आस्ते बोलो, लेकिन जब जिक्र का टाइम होता है तो अंदर से आवाज़ नहीं निकल रही होती। तो सैयद अब्दुल वहाब शारानी रहमतुल्लाह अलैह मुवाज़ीन और क़ासिरीन में फरमाते हैं कि मजमे के अंदर लोग अगर जिक्र में आवाज़ नहीं निकाल रहे होते हैं तो उनका तकब्बुर होता है कि उनको रोक रहा होता है, जिसको हम कहते शर्म आ रही है, हया आ रही है। भाई कोई गुनाह कर रहे हैं जो हया आ रही है, तो अल्लाह ताला का जिक्र कर, मैं ये नहीं कह रहा कि चिल्ला चिल्ला के करें, लेकिन इतनी आवाज़ हो कि इसको कहा जाए कि आवाज़ पढ़ रहे हैं, तो अपने तकब्बुर को भी दूर होगा इंशाअल्लाह तबारक व तआला इससे। इन्नल्लाह व मलाइकतहु युसल्लूना अलन नबी या अय्युहल्लज़ीना आमनू सल्लू अलैहि व सल्लिमू तस्लीमा। اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك النبي الأمي وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك النبي الأمي وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك النبي الأمي وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك النبي الأمي وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك النبي الأمي وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك النبي الأمي وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك النبي الأمي وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك النبي الأمي وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك النبي الأمي وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك النبي الأمي وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك النبي الأمي وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك النبي الأمي وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك النبي الأمي وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك النبي الأمي وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك النبي الأمي وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك النبي الأمي وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك النبي الأمي وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك النبي الأمي وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك النبي الأمي وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك النبي الأمي وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك النبي الأمي وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك النبي الأمي وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك النبي الأمي وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك النبي الأمي وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك النبي الأمي وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك النبي الأمي وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك النبي الأمي وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك النبي الأمي وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك النبي الأمي وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك النبي الأمي وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك النبي الأمي وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك النبي الأمي وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك النبي الأمي وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك النبي الأمي وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك النبي الأمي وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك النبي الأمي وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك النبي الأمي وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد عبدك
وسلم. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك النبي وعلى اله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك النبي وعلى اله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك النبي وعلى اله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك النبي وعلى اله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك النبي وعلى اله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك النبي وعلى اله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك النبي وعلى اله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك النبي وعلى اله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك النبي وعلى اله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك النبي وعلى اله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك النبي وعلى اله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك النبي وعلى اله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك النبي وعلى اله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك النبي وعلى اله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك النبي وعلى اله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك النبي وعلى اله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك النبي وعلى اله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك النبي وعلى اله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك النبي وعلى اله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك النبي وعلى اله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك النبي وعلى اله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك النبي وعلى اله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك النبي وعلى اله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك النبي وعلى اله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك النبي وعلى اله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك النبي وعلى اله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك النبي وعلى اله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك النبي وعلى اله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك النبي وعلى اله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك النبي وعلى اله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك النبي وعلى اله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك النبي وعلى اله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك النبي وعلى اله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك النبي وعلى اله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك النبي وعلى اله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك النبي وعلى اله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك النبي وعلى اله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك النبي وعلى اله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك النبي وعلى اله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك النبي وعلى اله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك النبي وعلى اله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك النبي وعلى اله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك النبي وعلى اله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك النبي وعلى اله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك النبي وعلى اله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك النبي وعلى اله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك النبي وعلى اله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك النبي وعلى اله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك النبي وعلى اله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك النبي وعلى اله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك النبي وعلى اله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك النبي وعلى اله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك النبي وعلى اله وصحبه وسلم.
سيدنا محمد ورسوله النبي وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد ورسوله النبي وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد ورسوله النبي وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد ورسوله النبي وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد ورسوله النبي وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد ورسوله النبي وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد ورسوله النبي وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد ورسوله النبي وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد ورسوله النبي وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد ورسوله النبي وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد ورسوله النبي وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد ورسوله النبي وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك النبي وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا بقدر عظمة ذاتك بكل وقت وحين. فاعلم أنه لا إله إلا الله، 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 لا إله
إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله سيدنا محمد رسول الله صلى الله تعالى عليه وسلم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمین. اچھا اللہ تعالیٰ اس سارا ثواب کریں گے. اے رب کریم جو کچھ پڑھا اس میں غلطہ خطا معاف فرما دے. اے رب کریم اس کا ثواب مرشد کریم شیخ عبدالہادی خرسہ دامت ذل العالی کے مقدس بارگاہ میں توفۃ نذرانۃ عقیدۃ پیش کرتے ہیں. اے رب کریم نے اس کا ثواب پہنچا، ان کے وسیلے سے اس کا ثواب سلسلہ عالیہ قادریہ شاذلیہ رضویہ کے تمام اولیاء کرام کے بارگاہ میں پیش کرتے ہیں، سب کو اس کا ثواب پہنچا. اے رب کریم بالخصوص خود الابطال غوث الاغواث سیدنا امام ابو الحسن علی الشاذلی رحمہ اللہ کے بارگاہ میں پیش کرتے ہیں. رب کریم انہیں اس کا ثواب پہنچا. تمام سلاسل کے تمام بزرگوں کے بارگاہ میں پیش کرتے ہیں اور اس کا ثواب پہنچا. اے رب کریم سیدنا امام شاذلی رحمہ اللہ کے ذریعے سے ہم اس کا ثواب سرکار دو عالم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم کے مقدس بارگاہ میں توفۃ نذرانۃ در عقیدۃ پیش کرتے ہیں. رب کریم نے اس کا ثواب پہنچا. آقا علیہ الصلوۃ والسلام کے ذریعے سے تمام انبیاء کرام علیہ السلام کے بارگاہ میں پیش کرتے ہیں. اے رب کریم نے اس کا ثواب پہنچا. سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم کے عظیم کریم شریف ہے، آپ کے آباء کرام اولاد اطہار اہل بیت النبی امہات المومنین تمام صحابہ کرام تابعین تبع تابعین اولیاء امت علماء امت صلی امت کے بارگاہ میں پیش کرتے ہیں. اے رب کریم سب کو اس کا ثواب پہنچا. بالخصوص سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ کے بارگاہ میں پیش کرتے ہیں، انہیں اس کا ثواب پہنچا. اے رب کریم تیرے پیاروں کے طفیل اس کا ثواب جن نوز کے جمیع مسلمین والمسلمات مومنین والمومنات کے بارگاہ میں پیش کرتے ہیں. اے رب کریم سب کو اس کا ثواب پہنچا. اے رب کریم بالخصوص ہمارے والدین اعزاء اقربا بہن بھائی دوست احباب رشتہ دار اور مریدین میں سے جو بھی دنیا سے جا چکے ہیں ان سب کو پیش کرتے ہیں، ان سب کو اس کا ثواب پہنچا. اے رب کریم تیرے پیاروں کے درجات کو بلند فرما اور رحمت المومنین والمومنات ہم سب کی مغفرت فرما دے. ربنا اغفر لنا ولوالدينا ولجميع المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات وصلى الله تعالى على سيدنا محمد وعلى وصحبه اجمعين الحمد لله رب العالمين. اور مزید اس مسجد میں مدفون جو بزرگ ہیں ان کے بارگاہ میں اس کا ثواب پیش کرتے ہیں. صلی اللہ تعالی علیہ سیدنا محمد وعلى
जो अगर देर में है वो भी दायरे में शामिल हो जाए। दायरे में जगह रखी होती है, दायरे में बैठना चाहिए। हाँ, दायरा बना लें, हाथों में हाथ डाल लें। अब इंशाअल्लाह ताला इसमें ज़ात का जिक्र किया जाएगा, और इसमें ज़ात अल्लाह ताला के नाम को कहते हैं, और ये अजीम शान नाम ऐसा है कि इस एक नाम को जिक्र करने से अल्लाह के सारे नामों का जिक्र हो जाता है, क्योंकि बाकी सिफाती नाम है। और इसमें ज़ात का जिक्र ऐसा अजीम शान जिक्र है कि इससे दिल से दुनिया की मोहब्बत ख़त्म होती है, गैर की मोहब्बत को निकाल देता है, और आतिश इलाही, इश्क इलाही की आतिश को भड़का देता है। तो ये अल्लाह ताला तक पहुंचने का बेहतरीन जरिया है, और सिलसिला शाज़िलिया में ये जिक्र खास कहलाता है, विर्द खास कहलाता है। तो हमारी ये जो कैफियत होती है हदरा कहलाती है, इसको जिक्र अम्मारा भी कहते हैं। तो पूरी दुनिया में अल्हम्दुलिल्लाह शाज़िली हज़रात और दीगर जो इससे मुताल्लिक़ीन है वो इसी अंदाज में जिक्र करते हैं, और बाकायदा हदीस शरीफ में इस किस्म के जिक्र का कभी तस्करा मिलता है कि ईद के मौके पर हबशी मस्जिद में जिक्र कर रहे थे, और हदीस शरीफ के अल्फाज रक़सूना कि वो लोग रक्स कर रहे थे। यानी वो जिक्र के अंदर जो हरकत होती है, रक्स से मुराद वो नहीं है, मुराद जिक्र के जोश में जो हरकतें होती है तो वो उसको कहा जाता है। तो ये खुसूसी जिक्र है अल्हम्दुलिल्लाह। तो तमाम हज़रात इसको कीजिएगा, और शुरू में अल कहेंगे तो हाथ बुलंद होंगे, और ला कहेंगे तो नीचे जाएंगे। फिर दरमियान में पंजों के बल भी खड़ा होता है, अल्लाह अल्लाह, और फिर झुक के और उठते भी है। जैसे जब उठेंगे तो अल, झुकेंगे तो ला, अल्लाह अल्लाह। तो इस तरह से जिक्र 3 स्टेप्स हैं इसके। तो तमाम के तमाम हज़रात तवज्जो के साथ कीजिएगा, और अल्लाह ताला इसकी बरकत अता फरमाए, फजल फरमाए, करम फरमाए। औज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम, बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। हुवल्लाहुल्लज़ी ला इलाहा इल्ला हू, अल्लाह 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 अल्लाह
तो गला गर्म होता ना, नुकसान करता है। थोड़ी देर बाद पिया। हाँ, थोड़ी देर बाद जिसके बारे में और शायद इसकी विश्वास और इमाम रसूल की शादी का तारीफ फरमाते हैं।
इस सवाल को मैंने रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम से लफ्ज़ ब लफ्ज़ हर्फ ब हर्फ सीखा। इस दुआ को पढ़ने वाला दुनिया और आखिरत की भलाइयों को समेटने वाला होता है। हर किसी की तकलीफ, मुसीबत, आफत, परेशानी से महफूज रहता है। जब कोई दिल आफ्ताब की वक्त पढ़े तो हम कहा उसकी दुआओं को कबूल और उसके काम को आसान करवा देता है। अलगर्ज़ उलमा फरमाते हैं कि ये दुआ नीयत की ताबे है। जिस नीयत से इस दुआ को पढ़ा जाए अल्लाह तबारक व तआला उसमें कामयाबी और कामयाबी अता फरमाता है। तमाम हज़रात अपनी अपनी नीयतों को हासिल कर लीजिए। खास तौर पर शामिल कर लीजिए। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। या अल्लाह या अलीम या हकीम या हलीम या अलीम। अंत रब्बी व इल्मुका हस्बी व नि'mal रब्बी व नि'mal हस्बु हस्बी। तंसुर मन तशाअ व अंतल अज़ीज़ुर रहीम। نسألك العصمة في الأوقات والسكنات والكلمات والإرادات والقضاءات من الشكوك والذنوب والأوهام السابقة بالقلوب عما قال عليه وقد ابتلي المؤمنون وابتلوا استهزاء وشديدا وإذ يقول المنافقون والذين في قلوبهم مرض ما وعدنا الله ورسوله إلا غرورا فثبتنا وانصرنا وسخر لنا هذا البحر كما سخرت البحر لموسى عليه السلام وسخرت لنا ولإبراهيم عليه السلام وسخرت الجبال والحديد لداود عليه السلام وسخرت الريح والشياطين والجن لسليمان عليه السلام وسخر لنا كل بحر ولك في الأرض والسماء والفلك والملكوت وبحر الدنيا وبحر الآخرة وسخر لنا كل شيء يا من بيده ملكوت كل شيء واهدنا ونجنا من القوم الظالمين وهب لنا ريحا طيبة كما هي في علمك وانشرها علينا من خزائن رحمتك واحملنا بها حمل الكرامة مع السلامة والعافية في الدين والدنيا والآخرة إنك على كل شيء قدير. اللهم يسر لنا أمورنا مع الراحة لقلوبنا وأبداننا والسلامة والعافية في ديننا ودنيانا وكلنا صاحبا في سفرنا وخليفة في أهلنا واطمس على وجوه أعدائنا وامسخهم على مكانتهم فلا يستطيعون المضي ولا المجيء إلينا ولو نشاء لطمسنا على أعينهم فاستبقوا الصراط فأنى يبصرون
ولو نشاء لمسخناهم على مكانتهم فما استطاعوا مضيا ولا يرجعون ياسين والقرآن الحكيم إنك لمن المرسلين على صراط مستقيم تنزيل العزيز الرحيم لتنذر قوما ما أنذر آباؤهم فهم غافلون لقد حق القول على أكثرهم فهم لا يؤمنون إنا جعلنا في أعناقهم أغلالا فهي إلى الأذقان فهم مقمحون وجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا فأغشيناهم فهم لا يبصرون شاهت الوجوه وعنت الوجوه للحي القيوم وقد خاب من حمل ظلما طاسين حميم عين سين قاف مرج البحرين يلتقيان بينهما برزخ لا يبغيان حميم ثم الأمر وجاء النصر علينا لا ينصرون حميم تنزيل الكتاب من الله العزيز العليم غافر الذنب وقابل التوب شديد العقاب ذي الطول لا إله إلا هو إليه المصير بسم الله بابنا تبارك حيطاننا ياسين سقفنا كافها يا عين صاد كفايتنا حميم عين سين قاف حمايتنا فسيكفيكهم الله وهو السميع العليم ستر العرش مسبول علينا وعين الله ناظرة إلينا بحول الله لا يقدر علينا والله من ورائهم محيط بل هو قرآن مجيد في لوح محفوظ فالله خير حافظا وهو أرحم الراحمين إن وليي الله الذي نزل الكتاب وهو يتولى الصالحين حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم والحمد لله رب العالمين. इंशाअल्लाह तबारक व तआला अब दुआ की जाएगी और हदीस शरीफ में है कि अब दुआ बखुल इबादा। दुआ से पहले ये ऐलान भी समाप्त फरमा दीजिए कि अल्हम्दुलिल्लाह हर साल की तरह इस साल भी सालाना उर्स मुबारक कुतुबुल अफ्ताब सैयदना इमाम
ابو الحسن علی الشاذلی رحمۃ اللہ تعالی علیہ منعقد کیا جا رہا ہے، اور یہ روحانی محفل، روحانی اجتماع انشاءاللہ تبارک و تعالی اسی مسجد میں، جامع مسجد یاسین آباد فیڈرل بے ایریا میں 20 جنوری کو انشاءاللہ تعالی منعقد ہو رہا ہے، اور مغرب سے انشاءاللہ تبارک و تعالی محفل کا آغاز ہو جائے گا، قرآن خوانی، نعت خوانی وغیرہ کا سلسلہ انشاءاللہ تبارک و تعالی، اور اللہ کی رحمت سے امید کرتے ہیں کہ تقریباً رات کو 11:30-12 بجے تک ہم اس پروگرام کی اختتامی دعا کر لیں گے انشاءاللہ تعالی۔ اس کے بعد لنگر کا بھی اہتمام ہے الحمدللہ رب العالمین۔ پچھلے سال بھی تقریباً 25 دیگوں کا اہتمام کیا گیا تھا، اور پاکستان بھر سے لوگوں نے شرکت کی تھی الحمدللہ، اور بڑی تعداد میں اللہ کے نیک بندے تشریف لائے تھے، اولیاء کرام تشریف لائے تھے، علماء کرام، مفتیان اعظام، محدثین کرام، الحمدللہ علم کی فیلڈ کے تقریباً بہت سارے علماء بڑی تعداد میں تشریف لائے الحمدللہ رب العالمین۔ تو ویسے بھی کسی محفل میں کہتے ہیں، بزرگوں کا قول ہے کہ 40 مسلمان جمع ہو تو ان میں ایک اللہ کا ولی ہوتا ہے۔ تو الحمدللہ یہاں پر تو اولیاء کی کثرت تھی کہ علماء کرام اتنی کثرت سے موجود تھے، اور اس سال بھی یہ پروگرام ہو رہا تو تمام حضرات سے شرکت کی درخواست کی جاتی ہے، اور نہ صرف خود بلکہ اپنے دیگر دوست احباب کو بھی اس میں شرکت کروائیں، کیونکہ سالانہ محفل ہے، اور اس میں کوئی اگر اپنا حصہ ڈالنا چاہتا ہے تو وہ اپنا حصہ ڈال بھی سکتا ہے اس میں، تو دیگوں کی صورت میں یا ویسے جتنی بھی استطاعت ہے اس کے حساب سے۔ تو یہ نیکی کا کام ہے انشاءاللہ تبارک و تعالی، اور اولیاء کرام کی خدمت ہے کہ ان کا تذکرہ خیر ہوگا۔ اللہ تعالیٰ سب کو جزا خیر عطا فرمائے۔ الحمدللہ رب العالمین، والصلاة والسلام على سید الانبیاء والمرسلین وعلى آلہ واصحابہ وأهل بيته وذرياته أجمعين والعاقبة للمتقين۔ اے رب کریم، اے رب کریم، اے رب کریم، اس محفل میں جو تیرا ذکر کیا گیا، قرآن مجید کی تفسیر بیان کی گئی، نعتیں پڑھی گئی، درود پاک پڑھے گئے، رب کریم وہ سب اپنی بارگاہ میں قبول و مقبول فرما لے، اور اگر کوئی غلطی سرزد ہوئی یا تیری رضا کے خلاف کوئی جملہ سرزد ہوا، اے رب کریم اسے معاف فرما دے۔ اے رب کریم تو حبیب علیہ السلام کے طفیل حاضرین کی مغفرت فرما دے۔ اے رب کریم ہمارے صغیرہ کبیرہ، ڈھکے چھپے، سہوا عمدن سرن علانیتن ہر قسم کے گناہوں کو معاف فرما دے۔ اے رب کریم تو حبیب علیہ السلام کے طفیل ہمیں اپنے عذاب سے معمول فرما دے، عذاب جہنم سے منع عطا فرما دے، حشر کی ہولناکیوں سے محفوظ فرما دے، عذاب قبر سے امان عطا فرما دے، دنیا کی ذلت و رسوائیوں سے بچا دے۔ اے رب کریم تو ہمیں بلا حساب و کتاب جنت الفردوس میں داخلہ عطا فرما دے، بروز قیامت حبیب علیہ السلام کی شفاعت سے بہرامند فرما دے، ان کے حوض کوثر سے پینا نصیب فرما دے۔ پورے صراط سے گزرتا ہو تو حبیب علیہ السلام کی مقدس دعا رب سلم کا ساتھ عطا فرما دے۔ میزان پہ جب نامہ اعمال توڑے جائیں تو حبیب علیہ السلام کی نظر عنایت کا ساتھ عطا فرما دے۔ قبر میں ان کی جلوت کی پہچان عطا فرما دے، منکر نکیر کے سوالات کو آسان فرما دے۔ اے رب دنیا کی زندگی کو ان کی غلامی کا عنادار بنا دے، اور ان کی اے رب کی سنت کا عنادار بنا دے۔ اے رب کریم تو ہمیں نیکیوں کی محبت عطا فرما دے، گناہوں سے نفرت عطا فرما دے، مسجدوں سے محبت عطا فرما دے، نمازوں سے محبت عطا فرما دے، اہل دین سے محبت عطا فرما دے۔ اے رب کریم تو حبیب علیہ السلام کے طفیل ہماری پریشانیاں، تکالیف، رنج غم، مصائب و علم، قرض داریاں، بے روزگاریاں، آپس کی ناراضگیاں اور سینوں کے کینوں کو دور فرما دے۔ اے رب کریم دنیا بھر سے تیرے بندے اس اجتماع میں دعا کے لیے اپنے پیغام بھیجتے ہیں، رب کریم تو سب کو جانتا ہے، رب کریم ان سب کو بھی یہ رب کریم ہمارے ساتھ اس دعا میں شامل فرما لے۔ اے رب کریم جو دعائیں مانگ رہے ہیں ان کے حق میں بھی قبول و مقبول فرما لے۔ اے رب کریم جو ہمارے بیمار ہیں
انہیں صحت و تندرستی عطا فرما دے، شفا کاملہ عاجلہ نصیب فرما دے۔ اے رب کریم جو یہاں پہ گھروں میں ہاسپٹلس میں ان سب کے حق میں دعائیں قبول و مقبول فرما دے۔ اے رب کریم، اے رب کریم، جو بے روزگار ہیں انہیں برسر روزگار بنا دے، جو باروزگار ان کو اس کے حلال میں وسعت برکت عطا فرما دے۔ اے رب کریم، اے رب کریم، یہ مہنگائی کا زمانہ ہے رب کریم، تیرے بندے پریشان ہیں۔ اے رب کریم، جو بے روزگار ہیں وہ بے روزگاری کی شکایت کرتے ہیں، جو باروزگار ہے وہ کاروبار کی بندی کی شکایت کرتے ہیں۔ اے رب کریم ان کی شکایتوں کو دور فرما دے۔ اے رب کریم کرم فرما دے، فضل فرما دے۔ اے مالک و مولا، حبیب علیہ السلام کے طفیل تمام بے اولادوں کو نیک و صالح اولاد عطا فرما دے، جو با اولاد ہے ان کی اولادوں کو نیک تازہ فرمان بنا دے۔ اے رب کریم کتنے لوگ ہیں جو اپنے بچے اور بچیوں کی وجہ سے ان کی نافرمانیوں کی وجہ سے پریشان ہیں۔ اے رب کریم ان کی نافرمانی کو ختم فرما دے، میرے ماں باپ کا فرما بردار بنا دے۔ اے رب کریم نے دین پہ استقامت عطا فرما دے، دین مدین پہ عمل کرنے کی توفیق عطا فرما دے۔ اے رب کریم کتنے گھروں میں جوان بچے بچیاں ہیں، اے رب کریم ان سب کے لیے نیک اور اچھے رشتے عطا فرما دے۔ اے مالک و مولا، جو قرض کے بوجھ تلے دبے ہوئے ہیں انہیں قرض کے بوجھ سے صبح کو دوشی عطا فرما دے، جن کی رقمیں پیسے جمع دی گئی ہیں ان کی رقمیں پیسوں سے واپس دلا دے۔ اے رب کریم تو حبیب علیہ السلام کے طفیل تمام تنگ دستوں کو کشادگی عطا فرما دے، جو غم میں انہیں خوشی عطا فرما دے، جو خوف میں انہیں امن عطا فرما دے، جو امتحانات میں انہیں کامیابی عطا فرما دے۔ اے رب کریم، اے رب کریم جو مشکلات میں ان کو آسانی عطا فرما دے۔ اے مالک و مولا، جہاں جہاں دنیا بھر میں مسلمان پشیمان حال ہیں، پریشان ہیں، ظلم و ستم کا شکار ہے، اے رب کریم ان کی مدد فرما، خاص طور پر فلسطین کے مسلمانوں کی مدد فرما۔ اے رب کریم ان کے دشمنوں کو نیست و نابود فرما دے، اے رب کریم ان کے دشمنوں کو ہلاک فرما دے۔ اے رب کریم تو حبیب علیہ السلام کی طفیل وہاں پر مسلمانوں کا غلبہ عطا فرما۔ اے رب کریم، اے رب کریم، حبیب علیہ السلام کی طفیل وطن عزیز پاکستان کی حفاظت فرما، اس میں نظام مصطفیٰ کو نافذ فرما، قرآن و سنت کے نظام کو نافذ فرما۔ اے رب کریم حاضرین کی دلی مرادوں کو پورا فرما، تو ہم سب کے اور دنیا بھر کے مسلمانوں کی جان مال عزت آبرودین خلیمان اولاد کی حفاظت فرما۔ اے رب کریم اس اجتماع کو دن دوگنی رات چوگنی ترقی عطا فرما۔ اے رب کریم، اے رب کریم اس کے پیغام کو دیگر لوگوں تک پہنچانے کی توفیق عطا فرما، اور ہم سب کو بھی باقاعدگی کے ساتھ اس اجتماع کو اٹینڈ کرنے کی توفیق عطا فرما۔ اے رب کریم تو حبیب علیہ السلام کے طفیل ہمارے والدین کی، جميع المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات کی مغفرت فرما دے۔ اللهم لا تدع لنا ذنبا الا غفرته، ولا هما الا فرجته، ولا عيبا الا سترته، ولا دينا الا قضيته، ولا مرضا الا شفيته، ولا حاجة من حوائج الدنيا والآخرة إلا قضيتها يا رب العالمين۔ ربنا اغفر لنا ولوالدينا ولجميع المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات ببركة إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ صلی اللہ علیہ وعلى آلك وأصحابك يا نور الله يا رسول الله انظر حالنا يا حبيب الله اسمع قالنا إننا في بحر حمد مغرق خذ يدي سهل لنا إشكالنا قلت حيلتي أنت وسيلتي قلت حيلتنا أنت وسيلتنا أدركنا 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 يا رسول الله۔ سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين
والحمد لله رب العالمين بحق لا إله إلا الله محمد رسول الله صلى الله تعالى عليه وسلم. ان کے مولا کے ان پر کرو ان کے اصحاب و اطراف لاکھوں سلام مصطفیٰ جان رحمت کاش محشر جب ان کی آمد پر بھیجے سب ان کی شوقت پہ لاکھوں سلام مجھ سے خدمت کے کرسی کرنے والا مجھ سے خدمت کے کرسی کرنے والا مصطفیٰ جان رحمت لاکھوں سلام شمع بز میں ہدایت إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آله وأصحابه أجمعين